وفاق حڪومت ۽ تحريڪ لبيڪ جي ڪامياب ڳالهين بعد مذهبي پارٽين پاران پوري ملڪ جا ڌرڻا ختم ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو آهي. ٻين شهرن جيان سنڌ جي راڄڌاني ڪراچي ۾ به احتجاج ختم ڪيا ويا آهن. نمائش چورنگي سميت الاصف اسڪوائر، ٽاور ٽين هٽي، لانڍي، ڪورنگي موسميات ۽ ٻين علائقن ۾ لڳل ڌرڻا ختم ڪري روڊ ڪليئر ڪيا ويا آهن، جنهن بعد ٽريفڪ جي رواني شروع ٿي وئي آهي. شهرين دڪان کولي معمول موجب ڪاروبار شروع ڪري ڇڏيو آهي. الحمدلله ڪاروبار چل رها هي دڪانين کل گئي هين سب اپني اپني ڪام پي نڪل گئي هين باقي جو هڙتال ٿي وو بي ختم هوئي هي پهيه جام جو ٿا وو بي چل چڪا هي الحمدلله ڪام اسٽارٽ هي اب. شڪر هي الله ڪا ڪي اب وو جو پهيه جام هڙتال ڪا اعلان ٿا وو بي ختم ڪر ديا گيا هي اور ڪاروبار دوباره اپني رواني پي چل پڙا هي. يي ڪسي ايڪ انڊيوجوئل مسلمان ڪا مسئله نهين ٿا يي سب ڪا مسئله ٿا تڪليف جهيلني چاهيي هماري حضور صلي الله تعالي عليه واٰله وسلم ني هماري ليي ڪيا ڪيا تڪليف جهيلي يي لاکون ڪروڙون ڪي ڪوٺيان اربون ڪي ڪوٺيان بنا ڪي مذهب ڪي ساٿ کيل رهي هين. وفاق حڪومت ۽ مذهبي پارٽين ۾ ڪامياب ڳالهين کان پوء ڪراچي ۾ معمول موجب ڪاروبار کلي چڪو آهي. ڪئميرا مين ارسلان احمد سان گڏ عبدالله سولنگي، سنڌ ٽي وي نيوز، ڪراچي.